Euzu billahi mineşşeytanirracim. Bismillahirrahmanirrahim. Peri beço. Esselamu aleyküm ve rahmetullahi ve berekatuhu. Main teacher Sunamra Loon posting at UPS Chakpuran Zoon Mawar. Ye 5 jamaat ka class hai. Aaj ka mauzu hai mazakkar muannas ya kusvanyat mudzad alfaz. Peri beço اکثر کوش ونیت مزاد الفاظ چھکن اس لیے کہ نان لیونگ تھنگس نے بے جان چیز آسن یعنی یمن زو آس کی تمن ہکان چس لیے کہ مزاد تو یم جاندار اس آسن تمن چھکن لیے کہ مذکر مونس مثالن بیت کرن اس کو لیے کہ مزاد چھ اس اور دت نفع ہاتھ کو اس لیے کہ نقصان کھرا کھوٹا رنج خوشی نیک بد فانی لا فانی غریب امیر آسمان زمین خاص عام اچھا برا نیک بد ٹھیک ہے کیا کہ لکھ سکتے ہیں اوپر نیچے آگے پیچھے دائیں بائیں ان کے مختلف سائیڈ مذکر مونس میں شعور تیامت دیت والد اتلکو والدہ بائی بہن نانا نانی شوہر بیوی نوکر نوکرانی استاد استانی ٹاٹو بچو اچھ نش زو قسم اخ لکھن اس مزاد الفاظ بیچ ات سیت بیاکھ سوال ہن دت ہو چھ سوال نمبر 4 اچھ سوال نمبر 5 اچھ پیج نمبر تو 61 اردو کتاب کر جو تی پیج نمبر 61 تم پتہ کر جو پنی کاپی تے پنسل دی جو ات کنن ضرور ہن پنی کاپی پیٹ پیٹ کن لکھ جو الفاظ یور کن لکھ جو زد یان لکھ جو ازداد نفع امی مخالف یس نقصان خرا کھوٹا رنج خوشی نیک بد فانی لا فانی غریب امیر آسمان زمین خاص عام اچھا برا مذکر مونسس منچ تہ اور آمد والد ات لکھ جو والدہ گئی موج والد گو مول والدہ گئی موج بائی گو بوئی بہن بنی ات مونس نانا ات بن نانی مونس شوہر ات بن بیوی نوکر امس بن نوکرانی استاد امس بن استانی اوکے بیٹو اتھے کہ ہیکو تو آز پانے ٹرائی کرت نم اگر اس 15 لکھ تو لکھو بھی 15 مذکر مونس پانے تو ات کرن گیس تائی مذکر مونس لکھنس مز ٹرائی تو ات کرن کروش مزید انشاءاللہ صبحس تو آز بنے جو تو یہ ساتھ ساتھ صاف صاف کاپی ہیں تو بیٚیہِ گژھِ لیکھُن ڈیلی پیج تہٕ سۭتۍ سۭتۍ گژھِ کِتاب تہِ پَکناوٕنۍ یُتھ اَسہِ کورس گژھِ کَمپٕلیٖٹ اِنشاء کَلو اللہ تعالیٰ کَرون أسۍ شیٚیِم سوال تہٕ سٔتِم سوال صُبحس بیٛاکھ سوال ہن چھِ اَتھ منٛز یہِ کَرون اِنشاء اللہ أسۍ صُبحس